سائين هي موبائلن ۾ ڏسو سامان ڀرجي وڃي پيو ڏسو ادا ادا سائين سائين توهان ٿورو پنهنجو ديدار ڪرائي ڇڏيو. ڇو سائين ڇڏيون؟ سائين مال غريبن جو آهي يا توهان معنيٰ سنڌ گورنمينٽ جو پوليس وارن جو هي ڪم آهي ته توهان پنهنجون موبائلون ڀري وڃي توهان وڃي جيڪو سو پنهنجي گهرن ۾ ٻچن کي کارايو. ها توهان ڪٿان آيا آهيو؟ پوليس توهان کي بيهاريو آهي هتي يا پاڻ بيٺا آهيو توهان هتي؟ ويڊيو يار هن ۾ لائٽ نٿي ٻري لائٽ ٻارندو. هي سامان جيڪو آيو آهي توهان جي اڳيان آهي ڏسو سر هي سامان هتي پيو لهي سر بابا هي سامان هتي پيو لهي اسان وٺي آيا آهيون نه اهو بحريا ٽائون کان. سر بحريا ٽائون کان ته آيو آهي پر هي هتي پيو لاٿو وڃي متاثر ان ڪري نه لاٿو نه آهي ٻڌو ٻڌو اهو جيڪو نه پنج گاڏيون کڻي آيا آهن شهباز بحريا ٽائون بحريا ٽائون جا هي دوست آهن جيڪي سامان کڻي متاثر بجاء رستي تي پرسنل ماڻهن تي گهرائن ٿا. اها غلط ڳالهه آهي. پوليس به انهن سان گڏ آهي. ها توهان ٻڌو ته صحيح نه اسان جيڪا چئون ٿا اسان جي ڳالهه ته ٻڌو. ڳوٺ فيض چانڊيي ۾ لاء آيل سامان تي پوليس انتظاميا. شرم اچڻ کپي توهان کي توهان غلط ڳالهه ڪيو ٿا. شرم ڇو ڀلا؟ بدتميزي نه ڪر اخلاق طور تي ڳالهاء شرم جي ڳالهاء اسان جرنلسٽ آهيون. جرنلسٽ آهين ته توکي واڌو ڇو کنيو آهي ته تون سچ ڳالهاء سچ ڳالهه ڪندين. بدتميزي تون ڪرين ٿو مان ڪران ٿو. ان جي به وڊيو ٺاهي.